خبر، خبر، خبر۔ کہ بارش ہوئی ہے نا، تو ہر چیز جیہڑی ہے نا، بالکل واش ہوئی گئی ہے۔ ادھر دیکھو، گرینری جیہڑی ہے نا، اتنی زبردست ہوئی گئی ہے۔ اور پانی نے اندر بھی جیہڑا نا، صحیح طوفان آیا ہوا ہے۔ اے تکو، لہراں نا جیہڑیاں ہوا نی وجہ تو بہت تیز ہوئی ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج تاریخ ہے 23 جنوری 2026 اور دن ہے جمعے نا۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں وچ مکی لازمی یاد رکھے۔ تے سٹارٹ کر رہے ہیں اج نا ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ، اور تساں کی دساں جناب کہ اج میرپور سائیڈ ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہے۔ ہوا جیہڑی ہے نا بہت زیادہ تیز ہے، اس طرح تساں کی ماڑی آواز جیہڑی ہے نا وہ صحیح کلیئر نہ اچھنی ہوئے۔ تے باقی ہے کہ جناب ادھر نے ویو وی تساں کی دساں، رستے نے ویو وی تساں کی دساں کہ جناب موسم کیا جاوے۔ اور راتی جیہڑا بارش بھی ہوئی ہے، اور بارش تو بعد میرپور نے اندر ایک سانحہ بھی ہویا، اس نا میں ولاگ بھی بنایا سی۔ اج مارننگ ٹائم اگر تساں نہیں تکیا سو لازمی تکنا ہے۔ نیو سٹی نے اندر جناب کچھ خانہ بدوش سن، انہاں نیاں جیہڑیاں جھگیاں سن، انہاں نے پر آسمانی بجلی پئی اور او جیہڑا نا اگ لگی گئی اور کافی زیادہ انہاں نا نقصان ہویا ہوا ہے۔ باقی اج بھی جناب میں ایک ولاگ اتھا نا بنایا ہوا ہے، اور سپیشل ولاگ ہوسی، تساں کی انشاءاللہ راتی تکنے واسطے لبسی، تو لازمی او ولاگ واچ کرنا ہوا ہے۔ تو اچھو ہن جلنے آں اینڈ آلی سائیڈ پر اور تساں کی دسنے آں کہ جناب اج رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر کیا کم ہوئی رہیا ہوا ہے۔ تے چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، تکن لگے ہوسو کہ موسم جیہڑا نا اج بڑا زبردست ہویا، راتی بارش بھی ہوئی ہے۔ تکو ہاں اس لے بھی جناب بدل جیہڑے نا سارے پاسے۔ اور راتی ایک افسوسناک واقعہ بھی پیش آیا میرپور وچ۔ تساں ماڑا ولاگ تکیا ہوسی، اج مارننگ ٹائم جو ہے وہ اپلوڈ ہویا ہوا ہے۔ راتی آسمانی بجلی پئی اور اس نے نتیجے چ خانہ بدوش سن، انہاں نیاں جیہڑیاں جھونپڑیاں سن، انہاں کی اگ لگی اور انہاں نا بہت زیادہ جو ہے نا نقصان ہویا ہوا ہے۔ راتی بھی بارش ہوئی ہے اور اس طرح لگنا کہ سلسلہ اجے رکنا نہیں ہے۔ جائی رہے ہیں جناب رٹھوعہ ہریام برج پر اور تساں کی دینے ہیں جناب اج نی تازہ ترین اپڈیٹ۔ کل تساں تکیا سی کہ نو سیگمنٹ جیہڑے نے مکمل ہوئی چکے ہیں اور اس تو بعد کیبلاں نی جیہڑی کٹنگ سی نا، او کل سٹارٹ کری چھوڑی سی۔ اگر کٹنگ مکمل ہوئی گئی تاں پھر اج انشاءاللہ کیبلاں جیہڑیاں نا او پئی جاسن۔ موبائل ہتھا چ پکڑن ہی نہیں ہونا، اتنی تیز ہوا چلی رہی ہے نا کہ نہ پچھو۔ پہنچی آئے آں جناب، اور تساں کی تھوڑا ٹاپ اپروں بھی ویو کرانے آں، اور پھر جلساں اینڈ آلی سائیڈ پر۔ کیچڑ، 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 کیچڑ۔ تکو ہاں جناب، بڑا خوبصورت جا ویو۔ میں کہیا تساں کی ادھروں اج زبردست جا ویو کرا کیا کہ بارش ہوئی ہے نا، تو ہر چیز جیہڑی ہے نا بالکل واش ہوئی گئی ہے۔ ادھر دیکھو، گرینری جیہڑی ہے نا اتنی زبردست ہوئی گئی ہے، اور پانی نے اندر بھی جیہڑا نا صحیح طوفان آیا ہوا ہے۔ اے تکو ہاں، لہراں نا جیہڑیاں ہوا نی وجہ تو بہت تیز ہوئی ہیں۔ تساں دوسری سائیڈ تک لگی ہو، ہوا نا شور جیڑا نا بہت زیادہ ہے۔ اور پانی کی سطح تکو نا بالکل پتہ چلنا کہ تساں سمندر نے کنارے آئے ہوئے ہو۔ اتنیاں تیز لہراں چلی رہیاں نے، میں صرف زوم کری دسنا۔ کیونکہ اس سائیڈ پر بارش کی وجہ تو کافی زیادہ کیچڑ ہے۔ یہ سارا رستہ جیڑا نا فل اس طرح گلا ہویا ہوا ہے۔ بائیک جیڑا نا اس سائیڈ پر مشکل ہے جانا۔ ویلکم جناب، اور آئی گیا ٹاپ والی سائیڈ پر، اور ہوا جیڑی ہے نا اج بالکل چلن نہیں دینی پی۔ تکن لگیا جناب بارش ہوئی ہے، پانی اجے بھی کھلتے ہے تھوڑا تھوڑا۔ یا تکن لگے ساں سریے آلی ٹیم جیڑی ہے نا، او جناب کنٹینیو رکھیا کم، کیونکہ ایڈوانس کم کرنے نے اور ایک سیگمنٹ جس ٹائم مکمل ہوئی جانا نا، پھر نیکسٹ جیڑا سیگمنٹ، بلکہ اجے ایک سیگمنٹ جیڑا نہیں نا، بالکل کمپلیٹ کیتے ہوا ہے سارا مٹیریل۔ اور رنگ تکن لگے، او بنن لگے نے۔ اے رنگ جیڑے نا، جیڑی سائیڈ وال ہونی ہے نا، اس سائیڈ پر اے لگنے نے۔ جس لے سیگمنٹ تیار ہونا نا، بالکل آخری کارنر پر اے لگنا میں۔ دیکھو کتنی محنت نا کم ہے، ون بائی ون جیڑا ہے، اس کی ہلانا پینا ہے، پھر سارا مکمل کری کے تے پھر اسی چونا۔ دیکھو کتنی زیادہ محنت ہونی ہے اس نے اندر۔ ایک ایک رنگ جیڑا ہے، او اپنے ہتھ نال تیار کرن لگے ہوئے نے۔ اور اے جناب ہن اس نی فائنل لک بنسی۔ اے تکو جناب، اے تیار ہوئی گیا ہے، بلکہ اجے بھی ایک سجے رہنا بینڈ۔ اچھا، اس کی بھی ہن اندر والی سائیڈ پر بینڈ کرسن۔ لو جی، اے فائنل ہوئی گیا ہے۔ اے پے ہے، اے تکنے پیو۔ باقی اس سائیڈ پر بھی جناب اگے کم کرن لگے نے، اور ادھروں تکو ہاں پانی میں تساں کی دوروں زوم کری کے دسیا سی، لیکن ہن اتھوں تکو تساں کہ پانی نیاں لہراں جیڑیاں نا، او بالکل پتہ چلنا کہ سمندر ہے۔ اے تکو ہاں۔ باقی ادھر بڑی مشین جیڑی ہے نا، او بھی کنٹینیو کیتی ہوئی ہے۔ اے جیڑے سامنے تساں کی نظر آیا، اے پردی نے بالکل جناب سائیڈاں پر لگنے۔ تکو کتنا زیادہ اے مٹیریل جیڑا نا تیار کری کندا ہوا ہے۔ اے تکو ہن نیکسٹ سیگمنٹ نا جیڑا نا بالکل ترتیب نال رکھن لگے ہوئے نے۔ اور نال ٹیپنگ بھی ہونی پئی ہے۔ سو تکنے ہونا اوپر نمبر لکھے ہوئے ہونے باقاعدہ۔ اے ہن چائی کھڑیا نا، اے تکے ہن نواں کس طرح تیار کرسن، پھر اسی ٹیپنگ کرسن اور اس نے اوپر نمبر لکھنے نے باقاعدہ۔ پھر اے ہونا کہ آسانی ہوئی جانی ہے۔ اے تکو ہن بالکل برابر کری کے نا ہن اس کی موو کرسن۔ یہ ساری چیزاں جیڑیاں نا اتنی باریکی نال دسنے نا مقصد اے ہونا کہ دیکھو کہ کتنی زیادہ محنت ہونی ہے اور ایک ایک چیز جیڑی ہے نا او کتنے دھیان نال اور ایک ایک چیز کی جیڑا ہے نا او کس طرح محنت نال جیڑا ہے تیار کرنے۔ یا ہن اس نے اوپر ٹیپ لائی چھوڑسن، یہ پورا سیٹ بنی گیا ہوا ہے۔ یہ کھڑے جیڑے سریے لگنے نا جیڑے سائیڈ وال نے، یہ وہ سریے تکو اور بہوں موٹی لینتھ ہونی ہے، اور ایک اندر والی سائیڈ اپروں لگنا، دوا باہر والی سائیڈ اپروں لگنا، اور اس طرح جناب یہ سارے جیڑے نا انہاں اتھے تیار کری کے رکھنے رہنے۔ اے ہن آئی گیا جناب اگے، بالکل اس تو اگے جناب نا بڑا بیم شروع ہوئی جانا میں۔ اور تکو جناب کیبلاں جیڑیاں نا او کٹنگ کری کے رکھیاں نے، اور فی الحال اجے کیبلاں جیڑیاں نا او پائیاں کونی۔ پہلی کیبل جیڑی ہے نا ہن پاسن، او تساں کی سارا پروسیس دساں۔ اور اج جیڑا نا سرپرائز ہے کہ اج نی جیڑیاں کیبلاں پیسن نا، او نویں طریقے نال پیسن۔ جس طرح تساں کی لاسٹ ٹائم دسیا سی نا، بڑے بیم نے اندر کیبلاں جائی رہیاں سن۔ بالکل جناب، اور اج نیاں کیبلاں نا سرپرائز ہے، او تساں کی اگے جلی کے دسنا کہ اج کیبلاں کیڑے پاسوں پیسن۔ اے سامنے تکن لگے او ونچ مشین، اور اس دے نال جیڑا نا تساں کی پتہ نا کہ اندر اس نے کیبل پائی ہونی ہے، اور اس کی جیڑا نا اتھوں چلانے اور چھکی کے جناب لئی اچھنی ہے باہر۔ سامنے تکو ہاں جناب، اسلام گڑھ سائیڈ۔ بڑا خوبصورت جا ویو، اور جھنڈیاں کی تکو نا، اتنا مت بجی ہوئی ہے، اتنی تیز ہوا۔ اللہ اکبر۔ اور ہن جناب تکو ہاں، پہلا شاہکار جائی رہیا ہے، پہلی کیبل پینے سا جائی رہی ہے جناب۔ اور اس کی اگوں تکن لگیا بالکل ریڈی کر چھوڑیا ہوا ہے، جس طرح لاسٹ ٹائم تساں کی دسیا سی۔ اور روکو بھی نا۔ اور ہن جناب تساں کی او سرپرائز بھی دینے آں کہ اے کیبل جیڑی ہے نا کیڑے پاسوں جاسی۔ بہوں لینتھ ہے نا، تکو نا کدروں کدروں پھری کے۔ پچھلی واری جیڑیاں کیبلاں سن اس نے تو وی جناب بڑیاں ہوئیاں۔ اور توفیق جنجوعہ صاحب آخنے سن نا کہ پہلی کیبل جیڑی ہے نا، او بالکل چھوٹی ہے، اور جیڑا آخری سیگمنٹ ہوسی نا، انہاں نی سوچو کتنی کتنی بڑی کیبل ہوسی۔ ٹائم آئی گیا وا، ہن تساں نا سرپرائز جیڑا نا، او دور کراں جناب۔ تکو، اے لو جی، اے کیبل کیڑے پاسے جائی رہی ہے؟ اے تاں بالکل پانیاں چ جائی رہی ہے۔ تکو ہاں، اے کیڑے پاسوں جناب اج کیبل پین لگی ہے جناب؟ اے جس طرح تساں دسیا نا، بڑے بیم نے اندر والی سائیڈ پر جیڑے نا ٹرمپٹ پلیٹاں لگیاں، اس طرح اس نے باہر والی سائیڈ پر بھی ٹرمپٹ پلیٹاں اس سٹائل وچ لگی ہیں، ٹھیک ہے۔ اک رخ وچ ادھر ہیں، اک رخ وچ ادھر ہیں۔ ہن اج جیڑا نا، اے باہر والی جیڑی ٹرمپٹ پلیٹ ہے نا، اے اس نے وچوں پیسی، اے کیاں کہ پہلی کیبل ہے نا، اور پھر دو اندروں پیسن، دو جیڑیاں باہر والی سائیڈ اپروں پیسن۔ اور تکن لگیا جناب کہ تساں کی اج میں کہ تھوڑا ڈفرنٹ چیز دساں نا۔ اور اے جناب باہر والی سائیڈ پر جیڑی ٹرمپٹ پلیٹ پئی ہے نا، اے اس نے اندروں 15 کیبلاں نا جیڑا نا پورا گچھا جیڑا ہے، اے پئی رہیا ہے۔ اور اس نا جیڑا فرنٹ تساں کی پتہ نہیں کس طرح تیار کرنے۔ لو جی۔ اس طرح زور صحیح نہیں لگنا پیا۔ ہن جیڑا نا اسی رسا بنسن اور رسا بنی کا جناب اسی چھکسن۔ اے دیکھو۔ اے فرسٹ کیبل جیڑی ہے نا پئی رہی ہے، تے ادھروں تساں کی دسی کے نا، پھر تساں کی اینڈ والی سائیڈ پروں لے کے جلساں، ادھروں وی دساں تساں کی کہ باہر جناب کتھوں نکلسی، جس طرح تساں کی میں لاسٹ ٹائم دسیا سی۔ او سارا پروسیس اوہی ہے، لیکن جیڑا نا اج کیبل ادھروں پانے نا جیڑا نا، او پروسیس تھوڑا ڈفرنٹ ہے۔ پہلے جیڑا نا بالکل اینڈ والی سائیڈ پروں پانے ہونے سن اور اندروں نکلیاں ہونیاں سن، یعنی کہ 40 میٹر نے بیم نے اندروں، ادھروں باہر والی سائیڈ پروں نکلیاں سن۔ لیکن ہن جیڑا نا، اس سائیڈ پر پینیاں کیاں کہ بڑیاں ہونیاں ہن اور اس کی ونچ مشین نال جیڑا نا او پانے کیاں کہ ہتھاں نال جیڑا نا انہیں کیبل پانی بہت مشکل ہوئی گئی ہے۔ اے تکن لگیا کس طرح موو کری رہے۔ اچھا، ہن جلنے آں جناب اینڈ پر، اور ادھروں جلی کا جناب ویٹ کرنے آں کہ کیبل جیڑی ہے نا تکنے آں کتھا تکر پہنچی ہے۔ ہاں جی، اے تکن لگے ہو، سوئچ پائی رہا ہتھا چ پکڑیا ہوا ہے، اور جیسے جیسے ادھروں گائیڈ لائن اچھنی ہے نا، اس طرح اس طرح جناب اس کی آن کرن، جس طرح او آخنے نا چلاؤ، اس طرح چلانے، پھر مڑی کے سٹاپ کر چھوڑنے۔ اے تکن لگے ہو نا۔ رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ پر نو سیگمنٹ جیڑے مکمل ہوئی گئے اور اٹھویں سیگمنٹ نیاں کیبلاں پئی دیاں اور اے کیبلاں جیڑیاں نے انہاں کی جسٹ پائی چھوڑسن اور پھر مڑی کے اس تو بعد جیلے رزلٹ آئی جانا نا کنکریٹ نا، اس دا پھر انہاں نی سٹریسنگ ہونی ہے اور ہن سٹریسنگ اپر بھی کافی ٹائم لگنا ہے، کیاں کہ جیڑا نا پہلے تاں 2، 4 گھنٹیاں چ ہوئی جانی سی، لیکن انہاں نی لینتھ اتنی زیادہ ہوئی ہے کہ انہاں نی سٹریسنگ اپر بہت ٹائم لگنا۔ اے تکو جناب، ہن ادھروں سگنل ملیا نا، اے تکو چلان لگے ہوئے۔ یہ چکن ہونی پئی ہے، مطلب ہے کہ اندروں آئی رہی ہے، اتھوں سفر اس نا سٹارٹ ہویا ہوا ہے۔ ہن منزل پر کتنے بجے پہنچنی ہے، کتنی دیر لگنی ہے، اس واسطے تھوڑا انتظار کرنا پیسی اساں۔ تو کوئی نہیں جناب، میں تساں کی بلکہ کلوز کری کے دساں نا، جس طرح لاسٹ ٹائم دسیا سی تساں کی۔ یہ جے فی الحال ٹاپ اپر سے دسن لگیا کہ کس طرح جناب ادھروں چلن لگی ہوئی ہے۔ اے تکو، سٹل جیڑی ہے نا چلن لگی ہوئی ہے۔ اے لو، ہن تکو ہاں۔ تکنے پیا، نال آلی جیڑی ٹرپل پلیٹ ہے نا، او خالی ہے۔ ہری اپ۔ دیکھو، گلگتے تھے ادھر۔ چل والا کھڑ گئے۔ پہلے تساں کی دکان لگا ساں تے بیسلی سائیڈ اپر لگی رہنے، اجے جیڑا نا اس کی تھوڑا ٹائم لگسی تے میں مڑی اگے اپر آئی گیا ساں۔ ہن جناب، اتھی رہنا وا جتنی دیر ہن کیبل باہر نہیں اچھنی، اور چانس ہین کہ انشاءاللہ تھوڑی دیر تک جیڑا نا کیبل باہر آئی جاسی۔ پہلی کیبل جیڑی ہے نا اٹھویں سیگمنٹ نی جناب، او اتھوں مکمل ہوسی۔ اور اسے طرح پھر ون بائی ون جیڑیاں ساریاں کیبلاں پئی جاسن۔ یہ جناب تساں کی اج تازہ ترین اپڈیٹ دے رہیا ہاں رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپ۔ آ جا، کتنا انتظار کروانا ہے۔ بہت زیادہ انتظار کروایا ویسے اس۔ اے لو جی، ویلکم جی، آ جاؤ جی۔ تکو جناب، کتھوں جناب آئی ہے اور کتھا پہنچی ہے۔ اے جناب پہلی کیبل پئی ہے اور اسے طرح جناب ون بائی ون ساریاں کیبلاں جیڑیاں نا او اس طرح اچھنیاں نے۔ اور اس نے اگے جیڑا اے شکنجہ جا بنانے نا، اے لاسٹ میں کمنٹ وی آیا سی، انہاں نے سن کہ اے کس طرح شکنجہ، اے شکنجہ جیڑا نا اس طرح ہینڈ میڈ بنتے آوے۔ اے اگوں تساں کی پتہ نا، اینڈ اپر تساں کی ساری صورتحال دسی سی لاسٹ ٹائم کہ اگوں جیڑا نا گرائنڈر ماری کے کٹی چھوڑنے نا، اے پھر اگلا جیڑا نا بالکل ویسے ہی انہاں کی جوڑنے واسطے بنانے نے کلپ۔ اے ہن جیڑا تکن لگے سو کہ نیکسٹ جیڑا نا، اگلی کیبل ہن چلی پئی ہے، پھر اس کی وی جناب اسے طرح پاسن تے اسے نال جناب اج نے ولاگ اتھی اینڈ کرنے آں۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی، اپنا فیڈ بیک تساں لازمی دینا ہوئے۔ تے چینل پر نویں تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔